大好きな人もらいます。 اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. ڪنڊا منجھ پيرن، توري لک لڳن. ڪنڊا منجھ پيرن، توڻي لک لڳن. ويندي ڏانهن پرين، آئون جتي جاتي نه پائيان. قابل صد احترام منهنجا معزز محتشم دوستو، خصوصا اسان جا مهمان خاص سينيئر سياستدان الحاج غوث بخش خان مهر صاحب، قاري مجيب الرحمان مدني صاحب ۽ ٻيا جيڪي به، استاد عبدالوهاب قاضي صاحب، سڀن جا نالا به ورتا، انهن جو شڪريو به ادا ڪيو. قبول ڪندي الله تعاليٰ کي حاضر ناظر سمجهي حلف چوان ٿو ته مان شڪارپور بچاء تحريڪ جي دستور نصب العين اغراض المقاصد جي پائبندي ڪندس. شڪارپور بچاء تحريڪ جي فيصلن ۽ پاليسين جو پائبند رهندس. شهر ۽ شهر واسين جي خدمت لاء شڪارپور بچاء تحريڪ جي فيصلن موجب پاڻ پتوڙي رهندس. شان الله تعاليٰ توفيق عطا فرمائي. حامي ۽ ناصر رهي. آمين.